ويرن جي وستي، ويرن جي وستي. پوپٽ، او پوپٽ، ڪيڏي ويو اڄ؟ ها ڏاڏا. پوپٽ، تون هن جانورن جو خيال ڪر، تيستائين مان هن ڪوراڙي ڍور جو وڃي بندوبست ڪيان. ڪجهه کارايس پياريس نه، وڃي نه پورو ٿي. ايڏو دل جو ڪٺور پڪو پٿر نه ٿي ڏاڏا. هيڏو ظلم ته بي زبان ڍور ڍڳا اٺ به برداشت ڪري ڪونه سگهندا. سوچ ڏاڏا سوچ. نٿو سوچي تنهنجي مرضي. پاڻهي وقت سمجهائيندي. سمجهائيندي وقت. پوپٽ تون متان هنن کي انسان سمجهي هنن تي ڪو رحم نه ڪر جانور اٿئي. سردار کي نه خبر پئي ته ڇيهون ڇيهون ڪري ڇڏيندو. ڏاڏا مون کي خبر ناهي سردار جي ظلم ۽ غضب جي، پر مون کي تون اهو ٻڌاء ته آخر هنن جو ڏوهه ڪهڙو آ؟ ڪهڙو ڏوهه ڪيو آ هنن سردار جو؟ پوپٽ، اهي ڪهاڻيون هنن کان پڇ. مان تيسيتائين چڀڙ فقير کي چارو ڏئي اچان، وڃي نه بک مري. پڇي نه هنن کان. زينت، هي زمين، آسمان، چنڊ ستارا سڀ گواهي ڏيندا منهنجي محبت جي. جيڪڏهن هي سڀ گواهي ڏيندا پوء تون گواهي ڇو نٿو ڏين پنهنجي محبت جي؟ اهي جيڪي الفاظ مان توسان ڳالهائي رهيو آهيان نه زينت اها ئي ته محبت آهي. سوڍا مان به توسان محبت ڪندي آهيان پر لوڪ جي نظرن کان ۽ طعنن کان ڊڄندي آهيان ڪٿي بدنامي نه ٿي وڃي پوء ته منهنجو گهر کان ٻاهر نڪرڻ به مشڪل ٿي ويندو. محبت ڪبي ته سرعام ڪبي. نه ته محبت ڪو نه ڪبي، ڇو ته مان ڪنهن به بدناميء کان نه ٿو ڊڄان. زينت، توسان محبت آهي رهندي هميشه جي لاء. ٺيڪ آهي سوڍا، هاڻي تون وڃ، متان ڪير اسان جي محبت کي نظر نه هڻي ڇڏي. هاء ڙي هاء محبت، تنهنجو انتظار. ٺيڪ آهي زينت، مان هلان ٿو، تون پنهنجو خيال رکجانء، ٺيڪ آهي.